أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خاء بيش خو، لام زير لي خلي، قاف زبر قا خلق، ذال زبر ذا، كاف زبر كا، راء زبر را، ذكر، راء زبر را، فاء زبر فا، رفع، عين زبر ع، رفع، راء زبر را، قاف زبر قا، رق، باء زبر با، رقب، تاء دو زير تن، رقبة، سين بيش سو، راء بيش رو سورو، راء دو بيش رن سرور، سين زبر سا، فاء زبر فا سفا، راء زبر را سفر، تاء دو زير تن سفرة، صاد بيش صو، حاء بيش حو صحو، فاء دو زبر فن صحفا، واو زبر و، سين زبر سا وسا، طاء دو زبر طن وسطا، طاء زبر طا، باء زبر با طبا، قاف دو زير قن طبق، طاء زبر طا، باء زبر با طبا، قاف دو زبر قن طبقا، طاء بيش طو، واو دو زبر ون طون، عين زبر ع، باء زبر با عبا، سين زبر سا عبس، عين زبر ع، دال زبر دا عدا، لام زبر لا عدلا، عين زبر ع، لام زبر لا على، قاف دو زير قن على قن.